یک 18 سالی جنکے ءَ چالاکی ءُ ہوشیاری ءِ ریکارڈ بھی پروشتا۔ اے جنک یک سور کتگیں جنکے نہ، اے جنک یک جنی چکے۔ وتی لوگا نشتا، لاپی بھی پر بوتا، یک ناجائزیں چکے بھی پیدا کتگے۔ لوگ ءِ توکا اے چیز ءِ بارا کسا بھی معلوم نہ بوتا۔ اے 18 سالی جنی چک وتی مات ءِ گوما وتی لوگا نشتہ بوتا۔ اے جنک ءِ مات ءِ سن پتا ساریا چہ داتا بوتگاں۔ اے 18 سالی جنی چکا دگہ یک مستریں گوارے بھی بوتا، بلے ہا گوار یک سور کتگیں گوارے بوتا۔ نوں اے جنی چکا گوں وتی مات ءِ گوما ہور مردمانی گد سلائی کتگاں، گد دوتکگاں، وتی مات ءِ گوما ہور زرے کمائینتا۔ نوں اے جنک ءِ ہما مستریں گوار کہ آئی ءِ سور بوتا، آئی ءَ ہر رو وتی وسر گون بوتا، اتکا وتی مات ءُ گوارانی چارگا۔ اے 18 سالی جنی چک یک بچکے گوما محبت ءُ دوستی ءَ کنگا بوتا، پیکج بوتا، آئی ءِ گوما گپ ءُ ہبر ءَ بوتا۔ وھدے کہ مستریں گوار ءِ وسرکا اے چیز معلوم بوتا کہ اے یک بچکے گوما پیکجیں، یک بچکے گوما دوستی ءُ محبت کنگانے، گڑا اشی منع کتا کہ اے وڑ مکن۔ تو اے بچک ءِ گوما وتی رابطہ ءَ، وتی محبت ءُ دوستی ءَ ختم بکن۔ اگاں تو نہ کنے، من تئی لوگ ءِ درسیں مردماں حال دیاں۔ نوں ہمے بلیک میلنگ ءِ وجہ ءَ چہ پدا مستریں گوار ءِ وسرکا پدا اے وت وتی ہوس ءِ نشانہ بنائینتا۔ آئی ءِ ناجائز فائدہ چست کتا۔ نوں ہر روز مستریں گوار ءِ وسرکا اشی ءِ گوما ناجائزیں تعلقات منائینتا۔ نوں ہر وھدا مستریں گوار ءِ وسرک تھنا لوگا اتکا۔ وھدے کہ مات موجود نہ بوتا، اشاں لوگ ءِ توکا غلطیں حرکت کتا۔ نوں چیزی ماہا چہ رند اے ناجائزیں تعلقات ءِ وجہ ءَ چہ اے 18 سالی اے جنک ءِ لاپ بھی پر۔ گڑا اے جنک پدا وتی مستریں گوار ءِ وسرک ءَ گوشی کہ منی لاپ پر ایں، اے چک تئی ایں۔ گڑا مستریں گوار ءِ وسرک گوشی، اے چک منی نہ ایں، باریں تو کئی گوما یک غلطیں حرکتے کتا، تو منی سرا الزام جنگانے۔ باریں کئی چک تئی لاپا ایں، تو اتکگئے منی نام ءَ دیگانے، منی سرا الزام جنگانے۔ نوں ہمے بحث ءُ بازی ءَ بچک ءُ جنک ءِ گڑا چیزی ماہ گوزی۔ نوں اے جنک ہر وھدا وتی مات ءِ گوما صبح بگر تک عصرا وتی مات ءِ گوما ہمے سلائی ءِ گد ءِ دوچگا گوں مصروف بی۔ بلے اے رازے وتی مات ءُ گوارا چہ چیرے دا۔ گڑا یک روچے اچانگا اے جنک ءَ وتی لاپ ءِ توکا درد محسوس بو۔ گڑا اے جنک وتی کمرہ چہ در ات، تچان بو وتی لوگ ءِ چھت ءَ شو۔ نوں اے دوران ءَ اے جنک ءَ ہر وھد ءَ پراہیں گد گورا کو تاکہ منی جسم واضح مہ بی، ظاہر مہ بی۔ ہر وھد ءَ پراہیں گدے گورا کو۔ وھدے کہ اے جنک وتی لوگ ءِ چھت ءِ سرا رو، ہمودا اے جنک ءِ چک پیدا بی۔ وھدے کہ اے گونڈیں چک پیدا بی، اے چک ءَ یک پچے توکا پتائی دیوار ءِ سرا ایر کا لوگ ءِ۔ گڑا وا پدا واپس چھت ءَ چہ جھلا کیتیں۔ گڑا چیزے دیرا چہ رند پدا اے جنک شو چھت ءِ سرا، بلے گونڈیں چکا چارا کہ دیوال ءِ سرا اے جنک ءَ ایر کتگا۔ وھدے کہ اے جنک پہ دوبارہ اے چھت ءِ سرا شو، چارتی اے گونڈیں چک ادا نئیں۔ نوں اے جنک ءِ لوگ ءِ کشا دگہ یک لوگے ءَ۔ گڑا اے گونڈیں چک اے دیوال ءِ سرا آ دومی ہمساہگ ءِ لوگ ءِ توکا کپی۔ وھدے کہ ہمساہگ اے گونڈیں چکا گنداں، گڑا اے پولیس ءَ اطلاع دیاں۔ وھدے کہ پولیس کہ اے گونڈیں چکا چاری، گندی کہ اے چک تنیگتا تک زندگ ایں۔ گڑا اے پولیس والا اے گونڈیں چکا زوراں براں اسپتال ءَ منتقل کناں، اسپتال ءَ رسیننتے۔ چیزی گھنٹہ چہ رند اے گونڈیں چک اسپتال ءِ توکا دنیا ءَ چہ رخصت بی، میری۔ نوں ہما لوگا کہ اے گونڈیں چک در اتکگا، گڑا پولیس والا اے لوگ ءِ کش ءُ کر ءِ لوگا تحقیقات کو۔ گڑا اے پولیس والا یک لوگے ءِ چھت ءِ سرا ہون ءِ نشان دیتا۔ گڑا اے پولیس والا جنینیں پولیس والا لوٹائیں، پدا ہما لوگ ءِ زالبولے جست کتا۔ وھدے کہ اے لوگ ءِ توکا اے جنینیں پولیس والا پترتا جست ءُ پرس ءِ واسطہ، چارتی اے لوگ ءِ توکا یک 18 سالی جنی چکے، یک سون داتگیں جنینے کہ آئی مرد موجود نہ ایں۔ گڑا اے پولیس والا اے مات و اے جنک دوئیں گپتاں پولیس اسٹیشن ءَ برتاں۔ پرچا ہمے لوگ ءِ سرا ہون ءِ نشان اے پولیس والا دیتاں۔ وھدے کہ اے 18 سالی جنیچک ءَ وتی جرم، وتی کتگیں گناہ ءِ اعتراف کو کہ اے گناہ منی دست ءَ بوتا، اے چک منی چک بوتا۔ گڑا نوں اے جنک ءَ ساپ ساپ منّے کہ اے چک منی مستریں گوار ءِ وسر کیگیں۔ گڑا پولیس والا مستریں گوار ءِ وسر گرفتار کو ہاٹ پولیس اسٹیشن ءَ۔ نوں اے بچک و جنک دوئیں گرفتار بوتاں، اے دوئیں جیل ءَ بند بوتاں۔ اے یک راستیں قصہ ئے، اے قصہ یک کوہنینے، بلے اے قصہ یک راستیں قصہ ئے۔ بلے اے مئے و شمئے معاشرہ ءِ ہما غلطی ءَ، ہما خامی ءَ درسینا بے نقاب کن۔ خاص کر ہا لوگ ءِ توکا کہ پت ءِ ساہگ موجود مہ بیت پہ یک جنیچکے ءِ واسطہ۔ ظاہر ہے کہ اے جنک ءَ وتی مستریں گوار ءِ وسرک ءِ گوما اے حرکت کو، اے حرکت اے جنک ءَ وتی مات ءِ لاپ ءِ توکا نصیب کے۔ اے مستریں گوار ءِ وسرک ءَ چچو چالاکی ءِ سرا اے جنک ءِ جسم استعمال کو، پدا الزام بھی ہمے جنک ءِ سرا دا۔ بلے حیرانی ءِ گپ پہ اے مات ءِ واسطہ ایں کہ اے جنیچک وتی مات ءِ گوما نشتگ ءَ، اے چو یک ناجائزیں چکے ءِ مات بنے۔ پدا اے مات ءَ اے چیز ءِ بارا خبر بھی نہ بو کہ منی جنیچک ءِ لاپ پر ایں۔ اے شرمناکیں بے لجیں واقعہ ءِ اے دوئیں ذمہ دار جنک و بچک تنیگت تک جیل ءِ توکا بنداں۔ اللہ تعالی ہرچ واجہیں براتے ءِ، ہرچ پیریں کماشے ءِ لوگ ءِ توک ءِ ہما زالبولانی عزت ءَ اے وڑیں چیزاں چہ محفوظ بکن۔ اللہ تعالی کس ءَ بھی اے وڑیں روچ ءَ پیش مدارا۔ منی برات و گواراں، اے یک قصہ ئے نہ، اے یک حقیقتیں واقعہ ئے کہ یک بانکیں گوارے ءَ وتی مستریں گوار ءِ وسرک ءِ گوما کتا۔ اے واقعہ کمو کوہنینے، بلے اے گپ حقیقتیں گپاں۔ یک بانکیں گوارے ءَ، یک جنیچکے 18 سالی اے حرکت کتا، وتی مات ءِ گوما وتی لوگا نشتہ بوتگ گوں۔ ایشی ءِ مستریں گوارا وتی وسرک ہر وھد ءَ زرتگ و ہارتہ وتی مات و گوارانی چارگ ءِ واسطہ کہ من وتی مات و گوارا چاراں۔ وسرک ءَ کہ اے چیز معلوم بو کہ اے جنک یک بچکے گوما عشق و عاشقی کنگا ایں، گڑا پدا اے جنک ءَ بلیک میلنگ کن کہ تو آ بچکے گوما گپ و ہبر بند کن، اگاں تو بند نہ کنے من تئی مات و گوارا حال دیاں۔ پدا اے جنک بلیک میل بی، پدا ہمیشی گوما ناجائزیں تعلقات قائم کن۔ چیزی ماہ چی رند اے جنک ءَ معلوم بی کہ منی لاپ پر ایں، گڑا بچک ءَ گوشی، بچک گوشی منی چک نہ، تو برے کئی گوما ناجائزیں تعلقات منائے تو منی سرا الزام جنے، گڑا جنک ءِ کرا سہارا نہ بی۔ جنک پراہیں گد گورا کن تاکہ منی جسم ظاہر مہ بی، مردم مہ سمجھ کہ منی لاپ پر ایں۔ آخرکار اللہ ءِ لٹ تو بے آواز ایں۔